في المستشفى. عملية العسكرية لجيش الدفاع في المستشفى الأوروبي في خان يونس تتواصل، حيث كشف الجيش والشباك عن بنية تحت أرضية تقع أسفل المستشفى، والتي تضم مركز قيادة וتحكم أدار من خلاله قادة كبار في حماس العمليات القتالية. אפשר לראות הישגים רבים בתמרון האלה. הכתבים הצבאיים נכנסו בימים האחרונים ויכנסו שוב פעם. אפשר לראות פה דוגמה חיה. מתקדמים עוד ועוד, צעד צעד, אוחזים בקרקע של חמאס, לא שומטים את האחיזה הזאת, זה מערער את שלטונו יחד עם חלוקת הסיוע ההומניטרי, ואנחנו נמשיך לפעול עד להשגת מטרות המלחמה. في عملية خاصة ومركزة بقيادة هيئة الاستخبارات والفرقة 36 في جيش الدفاع، عثر على البنية التحتية والعديد من المستندات التي تشمل معلومات استخباراتية هامة. אפשר לראות פה מאחורי את הכניסה לחדר המיון, ומתחתיו הכניסה למתחם התת-קרקע, מתחם הפיקוד והשליטה של חמאס, ששהו בו מוחמד סינואר ושבאן מח"ט רפיח ועוד מחבלים רוצחים אחרים. צריך לומר שהמתחם הזה הוא אחד ממוקדי הפיקוד ושליטה שחמאס השתמש בו לפקד ב7 באוקטובר על הפשיטה ליישובי עוטף עזה, על הרצח ועל הטבח. هذا وأعلن جيش الدفاع بشكل رسمي عن تشخيص جثة رئيس الجناح المسلح لحماس محمد السنوار، الذي تم العثور عليه في النفق، حيث تمت تصفيته مع قائد لواء رفح محمد شبانة في غارة جوية منتصف الشهر الماضي، كما تم العثور على جثث إرهابيين آخرين. צריך לומר שחמאס משתמש בבתי חולים באופן ציני, זה בית חולים אירופאי שנבנה על ידי אירופאים. אפשר לראות לאיפה כספי האירופאים הלכו. במתחם מצאנו, כמובן, הוצאנו גופות. אחת מהן, ככל הנראה, כמעט בוודאות, של מוחמד סינואר. היה פה גם, כפי שאמרתי קודם, שבאנה ועוד. في جديد تصفية محمد السنوار، أفادت وسائل أعلام أن حماس حفرت غرفة القيادة للسنوار تحت قسم الخدج ليشكلوا دروعا بشرية له، ظنا منها أن إسرائيل ستمتنع عن قصف المشفى. وقامت طائرات سلاح الجو بإلقاء قنابل بوزن طن في محيط المشفى لسد فتحات النفق ومنع تهوئته. وسقطت القنابل بدقة سنتيمترات معدودة، وأحيانا في نفس المكان لتعميق الحفرة. وتبين أن أي من أقسام المستشفى لم يتضرر. عملية